پريالو پاڪستان پيپلز پارٽي پاران اين اي 204 ۽ پي ايس 31 لاء نامزد ڪيل اميدوار سيد بچل شاهه جيلاني، سيد جاويد علي شاهه جيلاني جي فرزند سيد فهد علي شاهه جيلاني، تعلقي صدر سيد حسين علي شاهه جيلاني، پيپلز پارٽي اڳواڻ انور علي ڪانيهر، يو سي راهوجا جي chairman Mir Chakar Khan Talpur, peoples party اڳواڻ علي بخش جاگيراڻي، سيد خادم حسين شاهه بخاري، پي پي اڳواڻ عبدالرزاق جاگيراڻي، سڪندر علي جاگيراڻي، رئيس قربان علي چانڊيو، آفتاب احمد لاشاري، دين محمد اڄڻ، محمد علي اڄڻ، جاني خان جاگيراڻي ۽ ٻين پاران اليڪشن مهم جي حوالي سان ڪنگري جي يو سي راهوجا ۾ مختلف ڳوٺن رئيس جادل خان کورکاڻي، ڳوٺ سوڀل خان جاگيراڻي، ڳوٺ محمد سومر ملاح، ڳوٺ محمد علي بروهي، ڳوٺ شادي خان ڍونڍڻ، ڳوٺ امير بخش سولنگي، ڳوٺ ڇتڻ شاهه، ڳوٺ راهوجا، ڳوٺ فتح علي خان جاگيراڻي، ڳوٺ بخشو خان جاگيراڻي ۾ ڪارنر گڏجاڻي ۾ شرڪت ڪئي. پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ سيد فهد علي شاهه جيلاني ڳالهه ٻولهه ڪندي چيو ته هن ڀيري به عوام ڀرپور نموني سان اليڪشن ۾ حصو وٺي رهي آهي، پيپلز پارٽي اميدوارن کي ڪامياب ڪندو ۽ انشاء الله هن ڀيري بلاول ڀٽو زرداري ملڪ جو وزيراعظم ٿيندو، ان کان اڳ محمد ڇٽل سولنگي ۽ زوار عبدالرشيد جاگيراڻين ۾ پهچي تعزيتون ڪيون. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.